السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، وصلى اللهم وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، تنانتنا يا أنواع الإعراب أردتنم جرسانال ولله الحمد. الرفع والنصب والخفض والجزم مالتنا. أسلفنا أن الرفع له علامات كم؟ 4. من الضمة والواو والالف والنون. كم موضع للضم؟ ضم 4 بوتا له. من اسم مفرد، جمع تكسير، جمع مؤنث سالم، الفعل المضارع الذي لم يتصل بآخره شيء. الواو لها موضعين أو لها موضعان. من النامن؟ نعم، جمع مذكر سالم. الأسماء 6، وهي أب، أخ، حم، هن، فو، ذو. قتلوا يانو الالف نو. الف علامه الرفع ميانو سنت بوتا نو؟ عند بوتا ብቻ ነው። እሱም المثنى مثنى። نون عند بوتا ነው። እሱም الافعال الخمسه። علامه النصب ስንት ናቸው? 5 ናቸው። الفتحه، الالف، الكسرة، الياء، حذف النون. فتحة سنت بوتا له 3. من اسم مفرد، جمع تكسيرنا، الفعل المضارع الذي لم يتصل بآخره شيء. طبعا إذا دخل عليه ناصب ميلو حكمونه. ناصب كالجبابت منصوب هنا، ناصب سيجبابت منصوب هنا. علامة النصب فتحان. أما الياء فلها كم موضع؟ الياء نعم 3 مواضع. من جمع مذكر سالم، مثنى، الأسماء الخمسة. الأسماء الخمسة. الفتحة، فتحة علامة الجر، علامة الخفض ميانو. من لا ينو؟ في الاسم الذي لا ينصرف، في الاسم الذي لا ينصرف. علامة الجزم سنتناچو؟ 2 ያለ ትክክል ነው። 3 ያለ ትክክል ነው። 3 ብለናል። አንደኛው السكون، ሁለተኛ حذف حرف العلة، ሶስተኛ حذف النون። እነዚህን አውቀናል። يقول المؤلف رحمه الله تعالى: فصل: تقدر الحركات الثلاث في الاسم المضاف إلى ياء المتكلم نحو غلامي وابني. الإعراب التقديري أسلفنا. الإعراب التقديري في الاسم والفعل. اسم لاي، فعل لاي. اسم لاي عندنا في الاسم المضاف إلى ياء المتكلم، ودياء المتكلم يتتقاسم نحو غلامي وابني. غلامي ميلو في حالة الرفع وفي حالة النصب وفي حالة الجر من دنو حركة مقدرة. جاء غلامي مرفوع، علامة رفعه ماذا؟ ضمة مقدرة على ماذا؟ على ما قبل ياء المتكلم. رأيت غلامي، غلامي منصوب وعلامة نصبه ماذا؟ فتحة مقدرة على ما قبل ياء المتكلم. سلمت على غلامي، غلامي مجرور وعلامة جره ماذا؟ كسرة مقدرة على ما قبل ياء المتكلم. أن كسرة ظاهرة إلى كسرة سلالة مالتنا كل سنة.
ከስረቱን ሙቀደራም ካልክ ችግር የለውም ኢንሻአላህ ይሄ አንደኛው ቦታ ነው የስም ቦታ ሁለተኛው في الاسم المعرب الذي آخره ألف لازمة نحو الفتى والمصطفى موسى حبلى هذه آخراتቸው ألف ነው من ይባላሉ ويسمى مقصورا آخر ألف የሆነ ስም مكسور ነው የሚባለው من على وتقدر الضمة والكسرة في الاسم المعرب الذي آخره ياء لازمة اسم مكسور حكم سينقرن له ياو كلا يتيازنو تقدر الحركات الثلاث ميلولاي عندنا الاسم المضاف إلى المتكلم ولتنيا الاسم المعرب الذي آخره ألف لازمة اسم مكسور ماله اسم مكسور كلهم حركات مقدرنا ميون عرف الفتى ميلو جاء الفتى رأيت الفتى مررت بالفتى فتحهم ضمهم كسرهم مننا مقدر على الألف منع من ظهورها ماذا تعذر ألف كونه تعذر وتقدر الضمة والكسرة في الاسم المعرب الذي آخره ياء لازمة مكسور ما قبلها ياء لازمة يراسي كلمة جزء هنا ياء مالذ كفيتو كسر يلا نحو القاضي والداعي والمرتقي النازما يبالالو ويسمى اسما منقوصا اسم منقوص يبالال آخر من يلبت آخر يا هنا مالذ آخر واو هنا سمس آخر واو يهونا سمس لك እንደዚህ ነው ወይስ ምንድነው ህጉ ማስተዋሻ ለዛችሁም ባለፈው ተናግሬ ነበር آخر واو የሆነ ስም የለም آخر واو የሆነ ስም የለም ምን ቀመንዱ ሰመንዱ እነዚህ አረብኛ አይደሉም ቀመንዱ ሰመንዱ የሚሏቸው አረብኛ አይደሉም አረብኛ ሆኖ آخر واو የሆነ ስም የለም ስለዚህ آخر ያ የሆነው ምን እንለዋለን اسم منقوص ነው حكمه ምን አለ تقدر الضمة والكسرة ضمنا كسرة مقدر يهونال منع من ظهورهما ماذا الثقل ነው ያ መጨረሻው ያ የሆነ حركውን ظاهر እንዳይሆን የሚያደርገው ثقل ነው ግልጽ ነው አይደለም እዚች ጋር ምሳሌዎችን አመጣለን نحو القاضي الداعي المرتقي ብለው አመጣለን ሶስቱም ያመጣልን ስሞች አል ያላቸው ናቸው ስለዚህ አል በሚኖር ሰዓት በዚህ ሁኔታ ያው ይኖራል ምን ይሆናል ضمና ከስራ ሙቀደር ይሆናል فتحው ظاهر ይሆናል القاضي የሚለውን ምን ትላለህ جاء القاضي قاضي فاعل مرفوع علامة رفعه ضمة مقدرة على الياء على ما قبل الياء من له ياء المتكلم لين وزيقا على الياء نفسها منع من ظهورها ماذا الثقل سلمت على القاضي مجرور بعلى وعلامة جره ماذا كسرة مقدرة على الياء على الآخر مالت السلام على الآخر ويم على الياء منع من ظهورها ماذا الثقل رأيت القاضية سيونمو قاضية مفعول به منصوب نعم وعلامة نصبه الفتحة ظاهرة فتحة سيون خفيف صلونة ثقل اللون فتحة ظاهر يونال ضمنا كسرا ግን ምን ይሆናል ሙቀደር ይሆናል ይህ አሊፍና ላም ያለበት الاسم المنقوص ሲሆን አሊፍና ላም የሌለው ስም ሲሆን ግን ለምሳሌ القاضي የሚለው ላይ አለን ስቀንስበት
በዚህ ጊዜ في حالة الرفع وفي حالة الجر تحذف الياء في حالة الرفع وفي حالة الجر تحذف الياء عندنا مثلا جاء قاض جاء قاض يا إلا صنع الله مثلا قاض فاعل مرفوع علامة رفعه ضمة مقدرة على ماذا على الياء المحذوفة على الياء المحذوفة جاء قاض مثلا صنع الله وكذلك مررت بقاض مررت بقاض تلاله قاض مجرور بحرف الباء وعلامة جره ماذا كسرة مقدرة على الياء المحذوفة كلصنا على اسم منقوص لي آل كليلو في حالة النصب والجر من هنا ያው محذوف ይሆናል ኪታብ ላይ የሌለ ስለሆነ ማስተዋሻ መያዝ አለባችሁ ኪታቡ ላይ የሌለውን መስአላ ሲሰሙ ማስተዋሻ መያዝ አለባችሁ አሁን እዚህ ጋር ያሉ ምሳሌዎችን ብናይ يوم يدعو الداعي مهطعين إلى الداعي يوم يدعو الداعي يميلو داعي فاعل يدعو من دنا مرفوع وعلامة رفعه ماذا እዚህ ጋር رسم المصحف ስለሆነ ነው የቁርአን رسم የቁርአን ጽሁፍ የራሱ ቃዒዳ ያለው እንጂ ሲጻፍ ከቁርአን ውጪ يوم يدعو الداعي ያ ይጻፋል ምክንያቱም ምን አለው አሊፍና ላም አለው حذف አይደረግም አሊፍና ላም በሌለ ጊዜ ነው حذف የሚደረገው ያ حذف ሲደረግ ደግሞ ተንዊን ይኖራል ዳዒን ነው መጥተለው ዳዒን بالتنوين እዚህ ጋር ተንዊን የለም ያም የለም ይሄ የሙስሐፍ ረስም ነው ራሱን ይቻላል እንጂ ከቁርአን ውጪ ሲጽፈው ምንድነው ዳዒ يوم يدعو الداعي بلا ነው ሲጽፈው دعا الداعي تيالج دعا الداعي يا አለች አሊፍና ላም ሲኖር ያ حذفات تدرج كليل لكن دعا داعين كل صنع على وكذلك ولتنيا من دنا ميلو مثالو مهطعين الى الداعي الى الداعي يا الله إلى داع يا نور كل صنار الله دعا الداعي سنل الفنا لام الله في حالة الرفع مالتنا من دنا مثلو الداعي فاعل مرفوع وعلامة رفعه ماذا ضمة مقدرة على الياء يا التي على الياء منع من ظهورها ماذا الثقل إلى الداعي مجرور بإلى وعلامة جره ماذا كسرة مقدرة على الياء منع من ظهورها ماذا الثقل نجرجن دعا داع فاعل مرفوع وعلامة رفعه ماذا ضمة مقدرة على ماذا على الياء المحذوفة على الياء المحذوفة إلى داع مجرور بإلى وعلامة جرها ماذا كسرة مقدرة على الياء المحذوفة كل سنار الله مثالي يا متعلنجن يا مصحف رسمنا يان حذف درجات مالت نصب لاي منم لوط إلا نصب لاي ألفنا لام نورم النورم فتحة ظاهرة على الياء ياء حذف يدرجم ألفنا لام سينورم سينورم مالت من على وتظهر فيه الفتحة لخفتها نحو أجيب داعي الله
أجيب داعيا منصوب مفعول به منصوب وعلامة نصبه فتحة ظاهرة إيه قد اسم منقوص اسم منقوص حكمنا أسلفنا قتلوا ملالا وتقدر الضمة والفتحة في الفعل سمن جرسا سم إعراب تقديري مدرج باتشو سموج سنتاينت ناتشو سوستاينت ناتشو عندنا الاسم المضاف إلى ياء المتكلم هذا لا ولتنيا اسم منقوص سوستنيا الاسم المكسور ناتشو فعل ليس متى فعل مضارع دمو من دنا تقدر الضمة والفتحة في الفعل المضارع المعتل الآخر من النامن ضمنا فتحة معتل الآخر لي تقرير الدرجات يدعو آخر واوي هنا فعل مضارع ماله يدعو محمد أخاه يدعو فعل مضارع مرفوع لتجرده من الناصب والجازم وعلامة رفعه ماذا ضمة مقدرة على الواو واو لا ماله منع من ظهورها ماذا الثقل كل صنار لم ثقلنا مثله يدعو له وكذلك الفتحة من الزوم لن يدعو عندنا لو تقدر ضمة الفتحة في الفعل المضارع المعتل بالالف المعتل بماذا بالالف معتل بالالف لمثال يخشى المؤمن ربه يخشى فعل مضارع مرفوع لتجرده من الناصب والجازم وعلامة رفعه ماذا ضمة مقدرة على الالف يخشى على الالف منع من ظهورها ماذا التعذر يخشى سيون وكذلك نصب من الزوم كل صنع لم لن يخشى نعم تكلم لن يخشى وتظهر فيه الفتحة وما تقدر ضمة الفتحة في الفعل المضارع المعتل الآخر يخشى من الزو لن يخشى أن يخشى من دنو فعل مضارع منصوب وعلامة نصبه ماذا فتحة مقدرة على الألف منع من ظهورها التعذر ألف الجزي حركة الشك من أرسانا كذب فيت نجرجن تقدر الضمة فقط في الفعل المضارع المعتل بالواو أو بالياء واونا ياء سيون ግን ይለያል ተቅዲር የምናደርገው ضمان ብቻ ግልጽ ነው አይደለም ዋውና ያ ሲሆን ተቅዲር የሚደረገው ምንና ምንድነው ضما ብቻ ነው يدعو لمثال يدعو محمد اخاه يدعو ምንድነው فعل مضارع مرفوع وعلامة رفعه ماذا ضمة مقدرة على الواو نعم منع من ظهورها ماذا الثقل يدعو نجرج النصب بميون ساعات يظهر فيه الفتحة كل سنة لم لن يدعو نلان كذلك يرمي تقدر فيه الضمة فقط من نلالم يرمي الرجل الحجارة يرمي من دنا فعل مضارع مرفوع لتجرده من الناصب والجازم وعلامة رفعه ماذا ضمة مقدرة على الياء منع من ظهورها ماذا الثقل نجرجن نصب بيونس لن يرمي فتحة ظاهرة على الأخير كل سنة لم فتحة ظاهر يونال وتظهر الفتحة نحو لن يدعو ولن يرمي والجزم في الثلاثة بالحذف كما تقدم صوستم لي من دنا آخر ألف مهن آخر واو مهن آخر ياء مهن جزم لي من دنا حذفنا لم يخشى بحذف الألف لم يدعو
بحذف الواو لم يقضي بحذف الياء فعل لا هنا باب الموانع من الصرف فصل في الموانع من الصرف الموانع من الصرف عند اسم متمكن غير أمكن እንዲሆን የሚያደርግ ነው نعم مضارع نعم يدعو واو يراسو كونو دعا ونو اصله دال عين واو ودقال يوم يدعو الداعي له رسمه لا ودقال زي له نعم ودقال يوم يدعو الداعي ميلا رسمه لا ودقال سلام ينبب ነው ይጣለው ስለማይነበብ ለልቲቃ ሳኪነይ يدعو واو አላረ واو ሳኪናት ከዛ ደግሞ ስኩን አለ ለልቲቃ ሳኪነን ጣለው ግን ይሄም ምን ላይ ነው رسم المصحف ላይ ነው እንጂ ከሙስሐፍ ውጪ ቀደም እንደጻፍ ነው يدعو واو ይጻፋል ምንድነው مرفوع بتجرده من الناصب والجازم وعلامه رفعه ماذا ضمه مقدره على الواو كلصنا واو ይኖራል ይሄ ግን رسم المصحف ነው ቀደም እንዳልነው ማለት ነው የሙስሐፍ رسم ራሱን ይቻለ ስለሆነ ከኢዕራብ ላይ ከተማርነው የተለየ ጽሁፍ ልናገኝ እንችላለን ቁርአን ላይ ማለት ነው موانع الصرف اسم متمكننا غير متمكن ተብሎ በሁለት ይከፈላል اسم በተቀሉ متمكننا غير متمكن ተብሎ ይከፈላል متمكن ማለት ሙዕረብ ማለት ሙዕረብን አሳልፈናል غير متمكن ማለት مبني ማለት مبنيን አሳልፈናል አይደል الاصل في الاسماء ماذا انها معربه يعني انها متمكنه ማለት ግልጽ ነው አይደል ስለዚህ ሙዕረብ የሆነውን متمكن እንላለን مبني የሆነውን غير متمكن እንላለን ከዛ በኋላ ሙዕረብ የሆነውን متمكن ያልነውን متمكن امكن متمكن غير امكن ብለን ደግሞ በሁለት እንከፍለዋለን متمكن امكن ማለት منصرف ማለት ነው ማይቀበሉ ተንዊን ማለት ነው متمكن غير امكن ደግሞ ምንድነው غير منصرف ሁለቱም ግን ምንድናቸው منصرفና غير منصرف ምን ውስጥ ነው የገቡት متمكن ማለትም ሙዕረብ ናቸው ግልጽ ነው አይደለ ሙዕረብ ሆኖ ተንዊን የማይቀበል አለ እሱ ምን ይባላል الاسم المتمكن غير امكن ግልጽ ነው አይደለ اصሉ ባለፈው እንደተነጋገርነው الاصل انها من الاسماء ماذا منصرفه تقبل الصرف ነገር ግን ሰርፍን እንዳይቀበል የሚያደርጉ ምክንያቶች አሉ እነዛ ምክንያቶች ሲመጡ ምን ይሆናል غير منصرف ይሆናል ስለዚህ ምክንያቱን ማወቅ ያስፈልጋል ስሞች ተንዊን እንዳይቀበሉ منصرف እንዳይሆኑ የሚያደርጋቸው ምክንያቶች አሉ እነሱም ማወቅ ኪታባችን ያስቀመጠልን ክሪስታላችን ነበር ኪታባችን ያስቀመጠልን አንድ ቤት አለ موانع الصرفን አንድ ላይ የሚሰበስብ ምን ይላል اجمع كذاس وزن عادلا نعم أنث بمعرفة كذاس ركب وزد عجمة والوصف قد كمل عمله بيت ለማሟላት የመጣል ከዛው እዚች ያሉ ዒላሎች 9 ዒላሎች አሉ
አንደኛው ኢጅማዕ ሁለተኛው ወዚን የሚለው ነው ሶስተኛው ዓዲለን ነው አራተኛ አኒስ አምስተኛ ቢማዕሪፋ ስድስተኛ ረኪብ ሰባተኛ ዚድ ስምንተኛ ዑጅመተን ዘጠነኛ ፈልወስፉ ቀድ ከሞላ ቤቱን ለመሙላት ነው የመጣው ኢጅማዕ ማለት ሲገት ሙንተሃ الجموع ማለት ሲገቱ ሙንተሃ الجموع على وزن مفاعيل የመጣ ስም ማለት ነው ባጭሩ በመፋዒል ወዝን ሲባል የሰርፉ ወዝን አይደለም መፋዒል ሊሆን ይችላል አፋዒል ሊሆን ይችላል ፈዋዒል ሊሆን ይችላል የፊደሉ ቁጥርና የሐረካቱ መመሳሰል ብቻ ነው የሚታየው ግልጽ ነው አይደለም የፊደሉ ቁጥር ምን አለ መፋ ሁለት ፊደል ከዛ አሊፍ መፋ ከዛስ ዒል ሁለት ፊደል የመጀመሪያው ከስራ ማለት ነው ወይም ደግሞ ዒል ሶስት ፊደል የመሃሉ ያ ስኩን ማለት ግልጽ ነው አይደለም ይሄ ሲገት ሙንተሃ الجموع አንደኛው ሁለተኛ ወዝን የሚለው ወዝኑ الفعل ብላችሁ ማስተዋሻ ያዙ ወዝኑ الفعل ማለት ሶስተኛ ዓዲለን የሚለው ዓድል ማለት ዓድል أن تكون الاسم معدولة أن تكون الاسم معدولة አራተኛ النث النث التأنيث ማለት التأنيث ማለት የተፈለገበት አምስተኛ بمعرفة ስል የተፈለገበት العالمية العالمية ከማዕሪፋ ውስጥ አንዱ ዓለም ነው ወደፊት እንደምናየው ከማዕሪፋ ውስጥ አንዱን ዓለምን ብቻ ነው የተፈለገበት بمعرفة ስል ዓለምን ብቻ ረኪብ የተፈለገበት التركيب المزجي ብቻ التركيب المزجي ይባላል እንመጣበታለን ማስተዋሻ ያዛችሁ ነው التركيب المزجي زيد ሲል የፈለገው زيادة الالف والنون ማለት زيادة الالف والنون عجمة ነው أن تكون الاسم أعجمية فالوصف وصف ነው ራሱ وصفية እነዚህም በሶስት ልንከፍላቸው እንችላለን በሶስት እንከፍላቸዋለን አንደኛ ምን እንላለን ما يمنع من الصرف بوحده ما يمنع من الصرف بوحده ብቻውን ከተንዊን የሚከለክል ዒላ አለ ከነዚህ ውስጥ ማለት ብቻውን ከተንዊን የሚከለክል ዒላ አለ እሱም نعم ተራሂ እነዚህ አንደኛ ኢጅማዕ ነው ምን አለ ሲገት منتهى الجموع صيغة منتهى الجموع صيغة منتهى الجموع على وزن ماذا مفاعيل فواعل أفاعل ممساسلو ብቻ ይፊደሉ መመሳሰል ይፊደሉ ቁጥርና የሐረካው መመሳሰል ግልጽ ነው አይደለም ፊደሉ ቁጥርና የሐረካው ሰርፍ ላይ ከተማራችሁት ሚዛን ጋር እንዳይመሳሰልባችሁ ግልጽ ነው አይደለም ለምሳሌ على وزن مفاعيل ስንል መናቢር ሊገባ ይችላል መናቢር على وزن مفاعيل ነው ከሰርፉ ጋር ተመሳሳይ ግልጽ ነው አይደለም መሳጂድ ሊገባ ይችላል ነገር ግን እንበለና ሰላሲል የሚለው ሊገባ ይችላል ግልጽ ነው አይደለም የሰርፉ ወዝን አይደለም ለማለት ፈልጌ ነው ባጭሩ ከአሊፍ በፊት ሁለት ፊደል አለ መፍቱህ የሆኑ ከዛ አሊፍ አለ ሁለት ፊደል ከዛ አሊፍ ከዛ ሁለት ፊደል ወይም ሶስት ፊደል ማከሉ ያ ስኩን የሆነ
ግልጽ ነው አይደለ ምሳሌ ይሄ ምሳሌ መሳጅድ ስንት ፊደል ነው ይሄ ሁለት ፊደል ከአሊፍ በፊት አለ መፍቱህ የሆነው ከዛ አሊፍ ከዛ ሁለት ፊደል አለ አይደል ሁለተኛ ምሳሌ ደግሞ ምን ልንል እንችላለን መሷቢህ መሷቢህ ስንል ከአሊፍ በፊት ያለው ላይ ከዚህ ጋር ተመሳሳይ ነው ሁለት ፊደል አለ ሁለቱም መፍቱህ ናቸው ከዛስ ከአሊፍ በኋላ ሶስት ፊደል አለ ማከሉ ያ ስኩን አለ ግልጽ ነው አይደለም ከነዚህ ከሁለቱ ጋር በፊደል ቁጥርና በሐረካ የተመሳሰለ እዚህ ውስጥ ይገባል ግልጽ ነው አይደለም እዚህ ውስጥ ይገባል يمنع بوحده من الصرف مساجد የሚለውን ብንወስድ مساجد ممنوع من الصرف ምን ትላለ ለምሳሌ في المدينة مساجد كثيرة في المدينة مساجد كثيرة في المدينة مساجد كثيرة في المدينة ميلو خبر مقدم ነው مساجد ምንድነው مبتدا مرفوع ነው علامه رفعه ضمه ብቻ تنوين አይኖረው ተመልከት مساجد كثيرة كثيرة مساجد የሚገልጽ ነው አይደል ናዕት ነው ግን مساجد በضمه ብቻ ነው ማደርገው كثيرةንስ በተንዊን ምክንያቱም مساجدና كثيرة ምንድነው ለውጣቸው ይባል مساجد ممنوع من الصرف ነው كثيرة ግን ምን አይደለም ممنوع من الصرف አይደለም مساجد ለምን ከሰርፍ ተከለከለ በተባል በአንድ ምክንያት ብቻ ነው አንድ ምክንያት እሱም صيغه منتهى الجموع ስለሆነ ማለት ግልጽ ነው አይደለ ይሄ አንደኛ ክፍል ነው ما يمنع من الصرف بوحده አንደኛ صيغه منتهى الجموع ሁለተኛስ ሁለተኛ التأنيث ብቻ بالالف التأنيث بالالف ይሄ ቀይድ ሙሂም ነው التأنيث ብቻ አተንም ሌላ ተأنيث አለን በኋላ መናየው እዚህ ጋር ግን ብቻውን ከሰርፍ የሚከለክለው ተأنيث ምንድነው بالالف بالالف المقصوره ሊሆን ይችላል بالالف الممدوده ሊሆን ይችላል الف مقصوره ማለት الف ከሱ በኋላ ሀምዛ የሌለ ማለት كحبلى مثلا حبلى الف مكسوره ወይም ደግሞ حمراء الف ممدوده ይህ الف مكسوره ይህ ደግሞ الف ممدوده ሁለቱም ምንድናቸው الف التأنيث ናቸው ግልጽ ነው አይደለም እንደዚህ አይነቱ ስም ممنوع من الصرف ነው ممنوع من الصرف ነው ምንድነው ዒላው ብትባል ስንት ዒላ አለው አንድ ዒላ ብቻ ነው ስም ምንድነው التأنيث بالالف ግልጽ ነው አይደለም ምን ትላለ جاءت النسوة أو جاءت المرأة حمراء جاءت المرأة الحمراء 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 ميلو من دنا نعم مرفوع بلا تنوين حمراء رأيت امرأة حمراء حمراء بلا تنوين حمراء ناتلم حمراء سلمت على امرأة من حمراء فتحة اسم الله ينصرف اسم الله ينصرف علامة الجر من دنو علامة الجر من دنو أصلفنا لا فتحة اسم الله ينصرف زيغا من ماراتشو ነገሮች አንደኛ ተንዊን አይቀበሩ በየትኛውም ሁኔታ في حالة الرفع في حالة النصب
في حالة الجر من يقبلوا تنوين يقبلوا ሁለተኛ ዓላመቱል ጀራቸው ምንድነው ፈትሐ ግልጽ ነው አይደለም ዓላመቱል ጀራቸው ፈትሐ ስለዚህ ሰለምቱ ዐላ ኢምራአቲን ዐላ ኢምራአቲን ኢምራአቲን መጅሩር ነው አይደለም ሐምራአ ኢምራአቲን የሚከተል ናዕት ነው ግልጽ ነው አይደለም ምንድነው መጅሩር ነው ሐምራአ መጅሩር ነው ነገር ግን ወዓላመቱ ጀሪሂ ماذا الفتحه لانه اسم لا ينصرف بعلة واحدة عند علة بتاعنا سمندنا التأنيث بالالف كلصنا አይደለም እነዚህ ከነዚህ ውስጥ አንደኛ ይሄ ነው يمنع بوحده من الصرف ማለት ሁለተኛው አንኒት የሚለው እዚህ ጋር ግን ሌላ የተእኒት አይነት አለ ሌላ አጋዥ የሚፈልግ ማለት እሱን እናያለን التأنيث بالالف كونه ግን ብቻውን يمنع من ماذا من الصرف ይሄ አንደኛው ክፍል ነው ما يمنع من الصرف وحده ይሄንን ከያዛችሁ እናጥፋው ይጥፋ ሁለተኛው ما يمنع من الصرف بضميمة العلمية አንድ ምክንያት ከዓለምያ ጋር የሆነ ከሰርፍ የሚከለክሉ ደግሞ አሉ ከዚህ ውስጥ ለምሳሌ وزن الفعل አንደኛው وزن الفعل ነው ጨርሳቸው ሁለተኛው عدل ነው ሶስተኛው ተእኒስ ነው ተእኒስ አራተኛ بمعرفة የሚለው ከሁሉም ጋር የሚሆን ነው ዓለምያ ለብቻ እናመጣለን አራተኛ ተርኪብ ነው ተርኪብ المزجي ማለት እንችላለን አራተኛ التركيب المزجي تركيب المزجي አምስተኛ زيادة الالف والنون ስድስተኛ العجمة عجمية እነዚህ ስድስቱ ማዕሪፋ ካልነው ጋር ተቆራኝተው يمنع من الصرف ለዚህ ስድስቱም ማለት ነው ስድስቱም ፕላስ ከምን ጋር ከአልዓለምያ ጋር ማለትም وزن الفعل كعلمية ጋር ለምሳሌ አህመድ የሚለውን ስም ብንወስድ ዓለምያ ነው አይደል ዓለምያ ነው መጠሪያ ስም ነው ማለት ነው وكذلك ምንድነው وزن الفعل احمد فعل مضارع احمد الله ማለት እንችላለን እሱን ራሱ ማድረግ እንጂ አህመድ የሚለውን ስም ራሱ فعل እናደርጋለን አይደል احمد الله على نعمه فعل ወራየው የفعل مضارع وزن ነው احمد የሚለው ስለዚህ احمد وزن الفعل مع العالميه ስለዚህ احمد ممنوع من الصرف ነው
جاء أحمد بلا تنوين رأيت أحمد بلا تنوين مررت بأحمد اسم لا ينصرف እንዳትረሱ علامة الجر ምንድነው فتحة نصب ላይና رفع ላይ ደግሞ ምን ይላቸው ተንዊን የለም ሁለተኛ العدل عدل مع العالمية كتابو ይነግረናል ዝጋ ግን እነዚህን በደንብ ከያዝነው ሰብስበን መያዣ በሶስት ከፍለናል አንዱን ጨርሰናል ሁለተኛውን ክፍል ነው የምናወራው እነዚህ ስድስቱ ከዓለሚያ ጋር العدل مع العالمية عمر የሚለው معدول ነው عامر ከነበረው ስም ወደ عمر ተቀይሮ ነው ይሄ ምንድነው عدل ተቅዲሪ ይባላል እንመጣበታለን ተቅዲሪ ነው عامر ነበር ብለው አስበው ከዛ عمر አደረጉት ተቅዲሪ ነው እንመጣበታለን ኪታባችን ላይ على كل حال عمر معدول ነው مع ذلك ምንድነው عالمية ስለዚህ عمر ممنوع من الصرف جاء عمر بلا تنوين رأيت عمر بلا تنوين سلمت على عمر مجرور بالفتحة ماله ሶስተኛ التأنيث مع العالمية زيغا تأنيث قدم ያልነው تأنيث መሆን የለበት قدم ያልነው تأنيث ምንድነው تأنيث بالالف ነው አይደል ይሄ ግን بغير الف التأنيث بغير الف ማስተውሻ ላይ بغير الف ባሉት ይሄና التأنيث بغير الف ለምሳሌ فاطمة اسم مؤنث ነው አይደል الف አይደለም በታ መርቡጣ ዘይነብ ምንድነው የሴት ስም ነው ነገር ምን የለውም الف የለውም الف التأنيث የለውም وكذلك طلحة ምንለው تأنيث لفظي ይባላል تأنيث لفظي ነው ምንም የወንድ ስም ቢሆንም ታመርቡጣ ግን ስላለው تأنيث ይባላል ሶስት አይነት تأنيث ጠቀስኩላችሁ አሁን عائشة زينب طلحة عائشة ምንድነው لفظا ومعنى مؤنث ነው زينب معنى ብቻ مؤنث ነው አይደለም طلحة لفظا ብቻ مؤنث ነው ግልጽ ነው አይደለም لفظا ብቻ የሚሆን معنى ብቻ የሚሆን لفظا ومعنى የሚሆን ከአሊፍ ውጪ ተእኒት የተደረገ ማንኛውም ከዓለሚያ ጋር ከተቆራኘ ምንድነው يمنع من الصرف عائشة قالت عائشة فاعل مرفوع بلا تنوين كل سنة لا رأيت عائشة روي الحديث عن عائشة عن حرف الجر عائشة مجرور وعلامة جره ماذا فتحة نيابة عن الكسرة لأنه اسم لا ينصرف والمانع من الصرف ماذا علتان من التأنيث بغير ألفنا العالمية زينب من الزون جاءت زينب رأيت زينب مررت بزينب طلحة من الزون جاء طلحة رأيت طلحة مررت بطلحة كل سنة لا التأنيث التركيب المزجي تركيب ሶስት አይነት እንደሆነ ይነግረናል ተርኪብ ኢዳፊ አለ ተርኪብ ኢስናዲ አለ ተርኪብ መዝጂ አለ ተርኪብ መዝጂ ምንለው ሁለት ስሞች አንዱ ወደ አንዱ ተጠግቶ እንደ አንድ የተወሰደ እንደ አንድ ስም የተደረገ ማዕዲ ማዕዲና ከሪብ አንድ ላይ አንድ ስም ሆኗል ሐድረመውት አንድ ላይ ሁለቱ ተርኪብ ተደርጓል ኢምተዘጃ ተቀላቅሏል ማለት ተርኪብ መዝጂ ግልጽ ነው አይደል ሐድረመውት የከተማ ስም ነው ስለዚህ ምን እንላለን ተርኪብ المزجي مع ماذا مع العالمية كعالمية ጋር ሐድረመውት የሚለው ለከተማ ስም ነው አንደኛ ሐድረመውት መዝጂ ነው ተርኪብ መዝጂ ነው ሁለተኛ ዓለም ነው ለከተማ ዓለም ስም ነው መጠሪያ ግልጽ ነው አይደለም ስለዚህ ሐድረመውት ምን ممنوع من الصرف ነው ማለት ምን ትላለህ ሐድረመውት مدينة طيبة
حضرموت مبتدأ مرفوع علامة رفعه ماذا ضمة بلا تنوين ضمة بتاع قلت على لا حضرموت رأيت حضرموت بلا تنوين مالت مررت بحضرموت علامة الجر من دنو فتحة نوع الرسام قلت على لا تركيب مزدي مع العالمية أمستنيا زيادة الألف والنون مع العالمية آخر ألفنا نون يالله سموش يالله عربية له منك أجل مثالي عثمان صفوان يمساسلت ይሄ አሊፍና ኑን መጨረሻ ላይ ያለው ዑስማን وكذلك ዓለሚያ ነው አይደለም ዓለሚያ ነው ለወንድ የተሰጠ ስም ነው ስለዚህ ምን ትላለ ዑስማን جاء عثمان رأيت عثمان سلمت على عثمان فتحة كل أنا أرى جروا بالفتحة نوما العجمية كعربية وجه هونو قانقوا عليه عند سم يوسدواتشو سموتشي نورال سموتشي لا مثالي أسماء الأنبياء إلا 4 إلى كارات تجعلوا كلهم سموتش عجمي ناج كارات مان يمسلاتشوال شعيب صالح هودنا نبياتنا محمد عليه الصلاة والسلام ከነዚህ ውጭ ያሉ ስሞች ሁሉ ምንድናቸው አጀሚያ ናቸው ለምሳሌ ኢብራሂምን ብንወስድ ኢብራሂም አጀሚያ ነው مع العالميه يمنع من الصرف ስለዚህ ምን ትላለህ قام ابراهيم رايت ابراهيم مررت بابراهيم ولهذا قال سبحانه وتعالى أن اتبع ملة إبراهيم ملة مضاف إبراهيم مضاف إليه مجرور وعلامة جره ماذا الفتحة لأنه اسم لا ينصرف والمانع من الصرف كم علتان العالمية والعجمة إيه ولتنيا كفر ሶስተኛ ኢንሳን አጠፋ እዚህ ጋር እንጻፍ ሶስተኛ ምንድነው ما يمنع من الصرف بضميمة الوصفية ከነዚህ ከስድስት ውስጥ ከወስፍያ ጋር የሚቆራኝ ሶስት ብቻ አለ ከዚህ ውስጥ ሶስቱን ቀንሰን እዚህ ጋር እናመጣለን ሶስቱ ከወስፍያ ጋር ይቆራኙ ወዝኑ الفعل ይቆራኛል ከወስፍ ጋር ማለት العدل ይቆራኛል ከወስፍ ጋር ተእኒት አይቆራኝም ተርኪብ መዝዲ አይቆራኝም زيادة الالف والنون ይቆራኛል አጀሚያ አይቆራኝም ግልጽ ነው አይደል አንደኛ ወዝኑ الفعل ሁለተኛ ምን አልኳችሁ ምን እናምጣው ወደዚህ ከዚህ العدل ሶስተኛ ምን እናምጣ زيادة الالف والنون خلاص እነዚህ ሶስቱ ብቻ ናቸው وزن الفعل مع الوصفية العدل
مع الوصفية زيادة الألف والنون مع الوصفية كل صنعر له كزيوج له التأنيث مع الوصفية ميبال لنم تركيب مزدي مع الوصفية ميبال لنم العجمية مع الوصفية ميبال يلنم كل صنعر له وزن الفعل الله وزن الفعل أفضل أحسن يمساسلوت ባለፈው ያሳለፍነው ምሳሌ ላይ ለምሳሌ ولقد خلقنا الانسان في احسن تقويم في احسن تقويم እዚህ ጋር ችግር የለም በኋላ እንመጣበታል ከዚህ ውጭ ሌላ ምሳሌ ቁርአን ላይ فحيوا باحسن منها فحيوا باحسن منها بحرف الجر ነው احسن مجرور بالباء وعلامه جره ماذا الفتحه لأنه اسم لا ينصرف اسم لا ينصرف والعلة من الصرف علتان من النامن الوصفية ووزن الفعل كل صنارة له ሁለተኛው عدل عدل ላይ የታወቁ ቁጥር ያላቸው የቁጥር ስሞች ናቸው የቁጥር ስሞች ከአንድ ጀምሮ ማለት ነው እስከ 9 ድረስ أحاد ثناء ثلاث رباع خماس يالك እስከ 9 ወይም ደግሞ موحد مثنى مثلث مربع مخمس يالك እስከ 9 أحاد ማለት واحدا ማለት ثناء ويم مثنى مالت اثنين مالت ثلاث ويم مثلث مالت ثلاثة مالت فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاثة ورباع ما معناه مثنى اثنين تزوج 2 وأنت 2 وذاك 2 ማለት ግልጽ ነው አይደለም ثلاث አንተም 3 ማለት 3 ማለት ሩባዕስ አንተም 4 ማለት እያንዳንዳችሁ 4 ማግባት ትችላላችሁ እያንዳንዳችሁ 3 እያንዳንዳችሁ 2 ማግባት ትችላላችሁ ማለት ስለዚህ መስና ማለት اثنين ግልጽ ነው አይደለም ثلاث ማለትስ 3 ስለዚህ 3 የሚለውን ተክራር መስለስ ወይም ثلاث ብለን عدل አደረግነው ግልጽ ነው አይደል عدل ተደረገ ይሄንን ተከሩር መስለስ በሚል ተቀየረ ማለት ስለዚህ العدل مع الوصفيه ነው ማለት ግልጽ ነው አይደል العدل ሶስተኛው زياده الالف والنون زياده الالف والنون ለምሳሌ ሰክራን የሚለው በጣም እንደዛ አይነቱ ማለት ነው ሰክራን በመስከር በጣም ያለፈ ማለት ነው እንደዛ አይነቱ አሊፍና ኑን አለው ወስፍ ነው ይሄም ምንድነው መምኑዕ من الصرف ነው ይሄንን ያዙ ቀደም ከጠፋው ጋር ከዛ ወደ ኪታቡ ስንመጣ ቶሎ እንሄዳለን አለቀ ከሰርፍ የሚከለክል عند عله ብቻ አለ ምንና ምን صيغه منتهى الجموعنا التأنيث بالالف የሚለው ቀይድ ያስፈልገናል ግልጽ ነው አይደለም ሁለት ዒላዎች ተቆራኝተው ከተንዊን የሚከለክሉ አሉ وزن الفعل مع العالميه العدل مع العالميه التأنيث مع العالميه تركيب المزدي مع العالميه زياده الالف والنون مع العالميه العجمه مع العالميه ويم ደግሞ وزن الفعل مع الوصفيه العدل مع الوصفيه زياده الالف والنون مع الوصفيه كتاباችን ላይ እንምጣ يقول المؤلف رحمه الله تعالى فصل في موانع الصرف الاسم الذي لا ينصرف فيه علتان ሁለት ምክንያቶች ስላሉት من علل 9
ከዘጠኝ ምክንያቶች ውስጥ ማለት አው ዋሂዳ ወይም አንድ ዒላ ብቻ ነው ተቆሙ መቃም العلتين እንደ ሁለት የሚቆጠር የሁለቱን ዒላ ቦታ የሚይዝ አንድ ብቻ ዒላ ከሰርፍ የሚከለክላል አለ والعلل التسع አጠቃላይ እነዚህ ዒላሎች እንግዲህ ማን ከማን ጋር እንደሚቆራኝ አይተናል አጠቃላይ ግን ምን ምንድናቸው አንደኛው الجمع ሁለተኛው وزن الفعل ሶስተኛ العدل አራተኛ التأنيث አምስተኛ التعريف سدستኛ التركيب سبعتኛ الالف والنون الزائدتان ثمانتኛ العجمة زتنኛ الصفة يجمعها قول الشاعر اجمع وزن عادلا أنث بمعرفة ركب وزن عجمة فالوصف قد كملا هنا تحفظ علاج فالجمع شرطه أن يكون على صيغة منتهى الجموع مهنا اللبت وهي صيغة منتهى الجموع دمو صيغة مفاعل نحو مساجد دراهم غنائم أو مفاعيل نحو مصابيح محاريب دنانير هذه العلة هي العلة الأولى من العلتين اللتين كل واحدة منهما تمنع الصرف وحدها وتقوم مقام العلتين يولد علان وضع متشفنات بتشان هنا كصرف مكلكلنا وأما وزن الفعل سندمو فالمراد به أن يكون الاسم على وزن خاص كشمرة خاص بالفعل مالذ فعل لا ብቻ የሆኑ ወዝኖች አሉ የፊዕል አውዛኖች አሉ ስም በዛ ወዝን ከመጣ ምን እናደርጋለን ممنوع من الصرف እናደርጋለን ለምሳሌ ከሸመረ بتشديد الميم ሸመረ የሚለው ስም አድርጎታል ለምሳሌ ለፈረስ ስም አድርጎት ነበር ከዚህ በፊት አንድ ግለሰብ አረቦች ውስጥ ማለት ሸመረ የሚለው ሸመረ ማለት ታጠቀ ማለት እኮ ነው ፊዕል ነው ራሱ ሸመረን ስም አደረገው ልጅ ወልደ ስሙን ሸመረ ብትለው ለምሳሌ ወይም ذهب ብትለው ወይም ضرب ብትለው ስም ብታደርግለት ማለት ነው وزن الفعل مع العالمية ነው ማለት ምን አለ بتشديد الميم ضرب بالبناء للمفعول على ضرب የሚለው خاص بالفعل هنا وزن ስለሆነ ضرب ግን ضرب ከሆነ ስምም አሰድ ለምሳሌ ምንድነው ከضرب ጋር ተመሳሳይ ነው ሶስት ፊደል مفتوح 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 ማለት አሰድ ሶስተኛው ናት አሰድ ضر ተመሳሳይ ናቸው የስምም የፊዕልም ወዝን ነው ይሄ ፈዓለ የሚለው ማለት ፈዓለ የሚለው ወዝን ለስምም ለፊዕልም ስለሚሆን የፊዕል ብቻ خاص አይደለም ضرب ከሆነ ግን የፊዕል ብቻ ወዝን ነው وانطلق ونحوه من الأفعال الماضية المبدوءة بهمزة الوصل انطلق بانفعل وزن سم كمطه لاند سو سم كادركو معناتنو اذا سمي بشيء من ذلك كنزي ውስጥ የሆነን ነገር ወይም የሆነን ግለሰብ ከሰየምከው ስም ካረከው يمنع من الصرف ማለት أو يكون في أوله زيادة كزيادة الفعل وين فعل ላይ የሚጨመረው አነይቱ አለ አይደል አነይቱ فعل ላይ የሚጨመረው የተጨመረበት ስም ካገኘ وهو مشارك للفعل في وزنه كفعل ጋር ምንድነው ይሄ ስም በወዝናቸው ተመሳሳይ ነው አህመድ ሚለው አህመድ ራሱ ስም ይሆናል አህመዱላህ ስትል فعل ይሆናል አህመድ ራሱ ማለት የዚድ ሚለው ስም ይሆናል جاء يزيد ትላለ يزيد زيادة زاد يزيد زيادة فعل ይሆናል تغلب جاء تغلب ትላለ ስም ይሆናል تغلب تغلب غلبت فعل ይሆናል አይደለም نرجس ስም ይሆናል فعل ይሆናል واما العدل فهو خروج الاسم عن صيغته الاصليه عدل ደግሞ ምንለው አንድ ስም ከአስልጅ ከሆነው ሲጋው ተቀይሮ ከመጣ ምን አለ ኢማ ተህቂቀን ወይ በትክክል ያለ ተጨባጭ የሆነ ነገር አረብኛ ላይ ከአንድ ስም ወደ አንድ ስም ተቀይሮ عدل የተደረጉ ይሄ ወስፍ ላይ ነው مثال أحاد موحد ثناء مثنى ثلاث مثلث رباع مربع وهكذا إلى العشرة فإنها معدولة عن ألفاظ العدد الأصول المكررة
ከያንዳንዱ ሙከረር የተቀየረ ነው ኡሐድ ዋሂዳን ዋሂዳን ማለት ሱና ኢስነይን ኢስነይን ማለት ሱላስ ሰላስ ሰላስ ማለት فاصل جاء القوم احاد جاءوا واحدا واحدا ማለት وكذا اصل موحد ምንድነው واحدا واحدا ማለት واصل جاء القوم مثنى ማለት جاءوا اثنين اثنين ሁለት ሁለት ነው መጡ ማለት جاءوا اثنين اثنين وكذا في الباقي ثلاث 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 ማለት واما تقديرا كالاعلام التي على وزن فعل በفعل وزن የምናገኛቸው ስሞች በአጠቃላይ ማዕዱል ናቸው ነገር ግን ተቅዲራን አላዝች ጋር ኢማ ተቅዲራን ማለት ምን ማለት ነው ዑመር መጀመሪያ አሚር ነበር ለማለት የሚያስችል ምንም ደሊል የለም ግልጽ ነው አይደል كذلك ዙፈር ዙሐል መጀመሪያው ዛፊር ነበር ከዛ ወደ ዙፈር ተቀይሮ ነው ዛሂል ነበር ወደ ዙሐል ተቀይሮ ነው የሚል ምንም መረጃ የለም ግልጽ ነው አይደል ነገር ግን ዙሐልን አረቦች ተንዊንን ከልክለውት غير منصرف አድርገውት አገኘ ነው ኢላን ሲፈልጉ አንደኛ ዓለምያ ሁለተኛ ኢላ ሲያጡ ተቅዲረን ዛሂል ነበር ዙሐል ሆነ አሉ ግልጽ ነው አይደል ስለዚህ ሙቀደር ይሄ አድል ሙቀደር ስም ላይ ያሉት ዑመር ሁበል ዙሐል ቁዘም የመሳሰሉ መጀመሪያው ሀቢል ነበር ዛሂል ነበር አሚር ነበር ከዛ ዑመር ሆነ ይላል ግን ምንድነው ይሄ አድል ተቅዲር ይሉታል على كل حال እኛ ምንፈልገው ዋና ቁም ነገር በፉዕል ወዝን ሆኖ ስም ከሆነ በፉዕል ወዝን ሆኖ ስም ከሆነ ያ ምንድነው ممنوع من الصرف ነው فانها لما سمعت ممنوعه من الصرف عربوች ሲናገሩት ممنوعه من الصرف አድርገው ነው የሚጠቀሙት وليس فيها عله ظاهره غير العالميه عله ግን ሳይዩ ዓለምያ ብቻ ነው قدروا فيها العدل عدل دمو تقدير ادرغونا العالميه مع العدل لالو معناته وانها معدوله عن عامر وزافر وزاحل بلو تقدير ادرغو معناته اما التانيث فهو على ثلاثه اقسام تانيث ثلاثه التانيث بالالف قدم اسلفنا يمنع من الصرف بوحده قلنا አይደለም تأنيث بالتاء التأنيث بالمعنى التأنيث بالتاء كعائشة وطلحة ሁለቱም ይሆናል تأنيث لفظا ومعنى ሊሆን ይችላል تأنيث لفظا ብቻ ሊሆን ይችላል እንደ طلحة ማለት بالمعنى ያለው ደግሞ እንደ ዘይነብ لفظ مؤنث አይደለም معناው ግን የሴት ስም ዘይነብ ሱዓድ የመሳሰሉ فالتأنيث بالالف يمنع الصرف مطلقا سواء كانت الالف مكسوره كحبلى ومرضى وذكرى قدم دالكواچو الف مكسور ميهن او كانت ممدوده كصحراء وحمراء وزكريا واشياء وهذه العله هي العله الثانيه من العلتين اللتين كل واحده منهما تمنع الصرف وحدها وتقوم مقام العلتين أما التأنيث بالتاء بتاء كهنس تأنيث فيمنع من الصرف فيمنع الصرف مع العالمية سواء كانت علما لمذكر كطلحة أو لمؤنث كفاطمة صنع لهم يوندم سم بيون تا مربوط أكالو تأنيث لفظين هنا يمنع من الصرف سوستنيا وأما التأنيث المعنوي فهو كالتأنيث بالتاء معنوي من لو عند زينب من دنو لك عند تأنيث بالتاء فيمنع من الصرف مع العالمية لكن فيمنع الصرف مع العالمية لكن بشرط أن يكون الاسم زتجا كصافنا مستوشا تجماري مستوشا ينقرن مستثنات የሆኑ ነገሮች አሉ እሱን ሊነግረን ሙስተስና የሚሆነው አንድ ብቻ ነው ለነገሩ አንዷን ብቻ ቢነግረን ጥሩ ነበር እነዚህ ሁሉ ምንድናቸው የዘረዘረልን ممنوع من الصرف ናቸው بشرط أن يكون الاسم زائدا على 3 أحرف كسعاد مؤنث ነው ስለዚህ التأنيث مع العالمية ነው يمنع من الصرف ምንድነው
ከ3 ፊደል በላይ ነው ሲን አይን አሊፍ ዳል 4 ናቸው አው ثلاثيا محرك الوسط كسقر سقر ግን 3 ፊደል ነው ነገር ግን ማከሉ مفتوح ነው سقر ይህም ممنوع من الصرف أو ساكن الوسط أعجميا كجور የሚለው ምንድነው የሆነ ቀሪያ ስም ነው አሉ የቀሪያ የከተማ ስም العالمية مع التأنيث وكذلك عجميነትም አለበት የአጀም ስም ስለሆነ ማለት ይሄ ሳኪን الوسط ቢሆንም ምን እናደርጋለን يمنع من الصرف ማለት عجمية ስለሆነ ማለት أو منقولا من المذكر إلى المؤنث كما إذا سميت امرأة بزيد زيد بله سيد ልጅን ከሰየምካት زيد የወንድ ስም ከወንድ ስም አንስተ ለሴት አረክ ምን ሆነ التأنيث مع العالمية ማለት ግልጽ ነው አይደለም ለሴት ስም ስላደረከው ማለት ነገር ግን ሳኪኑ الوسط ነው زيد ነገር ግን መንቁል من مذكر إلى مؤنث ከወንድ ወስደን ለሴት ያደረግነው ስለሆነ ይሄም يمنع من الصرف جاءت زيد سيتنات جاءت زيد رأيت زيد مررت بزيد زيد لون አድርገን ነው ቢሆን እኮ ምንድነው ምንለው جاء زيد رأيت زيدا مررت بزيد እኮ ነው ነገር ግን ይሄን ወንድ ስም አንስተን ለሴት አደረግነው ለሴት ስናደርገው ممنوع من الصرف ሆነ ማለት ግልጽ ነው አይደለም فإن لم يكن شيء من ذلك ከነዚህ ውጭ ከሆነ كهند ودعد ማለትም ባጭሩ التأنيث المعنوي إذا كانت على 3 أحرف ساكن الوسط يصرف ويمنع من الصرف ሁለቱም ይቻላል ግልጽ ነው አይደለም ምሳሌ هند مؤنث ነው 3 ፊደል ነው ወሰጡ ምንድነው ሳኪን ዳዕድ ሙአነስ ነው 3 ፊደል ነው ሳኪን ለወሰጥ እንደዚህ አይነቱ ጃዘ الصرف وتركه ሁለቱም ይቻላል وهو الاحسن الترك احسن ይላል ነው ሙአሊፍ ግልጽ ነው አይደለም اما التعريف فالمراد به العالميه التعريف سن العالميه ነው የተፈለገበት تمنع الصرف ساعة الذي دعا لنا سبحانه تمنع الصرف مع وزن الفعل كأحمد ويزيد تقريبا زون قرا لم بياسبين ነበር ግን ሰዓት ሄዷል ممنوع من الصرف ሳንጨርስ አቆመን ማለት ነው على كل حال ይህ ማስተዋሾችን ስለያዘን ለሚቀጥለው ጊዜ ሳይፈጅብን ይሄንን ጨርስና ወደሚቀጥለው ፈስል እንሄዳለን الله سبحانه وتعالى بسمانه تتقام يدرغن صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين